السلام علیکم ویور، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل سنی خان۔ تاں چھٹیاں میریاں ختم تھی ڳئین، تاں میں ویندا پیاں ہری پور، ہری پور یونیورسٹی چ پڑھݨ۔ تاں اتھائیں تہاکوں ملسوں، اتھائیں ولاگنگ کریسوں۔ تے ہݨ چھٹیاں ختم تھی ڳئین، اساں ویندے پئے ہیں۔ تے ہݨ میں ویندا پیاں ٹکٹ کرواوݨ ریلوے اسٹیشن کروڑ لعل عیسن۔ تے تہاکوں ݙکھیندے ہیں، اتھائیں ونڄ کے ٹکٹ ہی گھندے ہیں۔ تاں ملسوں تہاکوں ولا ہری پور۔ بستی سرگانی۔ اچھا ویور، اساں ٹکٹ گھن گھدی ہاسے، تاں راتی 8:30 وڄے the time اساں پہنچ ڳئے ہݨ کروڑ، کروڑ انٹر تھی ڳئے ہیں۔ اساں اسٹیشن تے آئے ٻیٹھے ہیں تے گݙی ہالے آئی کائنی، لیٹ ہے میرے خیال وچ۔ کوئی لائٹ شائٹ ٻالو ہوئے۔ ٹائم ہوئے لیٹ۔ ٹرین آ ڳئی، ٹرین۔ اساں اپݨے برتھ تے لیٹ ڳئے ہیں تے لائٹ ہے کائنا، جیڑھی وجہ توں تہاکوں ماحول نہ ݙکھا سڳدے، بس گزارا کرو۔ اللہ خیر کرے، اللہ خیر خیریت نال گھن ونڄے۔ ترنول پہنچ ڳئے ہیں۔ لیٹ کر ݙتے اڄ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ اچھا ویور، 9-10 گھنٹیاں دے سفر توں بعد میں ہری پور پہنچ ڳیا ہاں۔ تاں ریسٹ کرینے ہیں، وت تہاکوں ملسوں ٻئے ولاگ اچ۔ ہݨ ہری پور شہر دے ولاگ آسن، یونیورسٹی دے ولاگ آسن۔ تاں لائک سبسکرائب ضرور کر ݙیوے۔ اللہ حافظ۔